الصلوٰۃ والسلام دے غلامو، جنہاں جنہاں لوگاں نے اللہ تبارک و تعالیٰ دے نیک ٻانھے نے، جنہاں جنہاں خوش نصیباں نے اپݨی اماں ابے دا ادب احترام کیتے، انہیں دی عزت کیتی ہے، احترام کیتے نے، اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں اتنا مقام ݙتے، اتنا شان ݙتے۔ میں تیکوں ݙساواں، جنہاں جنہاں لوگاں نے اپݨی اماں دا ادب احترام کیتے، اپݨے ابا دا ادب احترام کیتے، اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں مقام تے کیا شان ݙتے۔ ایویں ڈھیر سارے او خوش نصیب ہن جنہاں کوں اللہ تبارک و تعالیٰ نے مقام تے شان ݙتے۔ آخرت وی بݨ ڳئی ہے، دنیا وی بݨ ڳئی ہے۔ جنہیں ادب و احترام نہیں کیتا، اتھاں کر وی ذلیل و خوار تھن، آخرت وی ختم تھی ڳئی ہے، آخرت وی برباد تھی ڳئی ہے۔ میݙے پیارے دوستو، آ میں تیکوں ݙساں جو حضرت موسیٰ کلیم، توجہ ہے تہاݙی؟ حضرت موسیٰ کلیم، جنہیں کوں اللہ تبارک و تعالیٰ نے کلیم دا لقب ݙتے، اللہ تبارک و تعالیٰ دے نال ہم کلام تھیندن، اللہ تبارک و تعالیٰ دے نال گفتگو کریندن۔ توجہ کر تے سݨ، حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام نے اللہ تبارک و تعالیٰ دی ہک مرتبہ بارگاہ دے اندر عرض کیتے، اے باری تعالیٰ، سوہݨا میکوں اے تاں ݙسو ہا جو جنت دے وچ میݙا ہمسایہ کون ہے؟ ٻولیندے نہیں پئے یار، پریشان۔ اچا آکھو سبحان اللہ۔ جنت دے اندر میݙا ہمسایہ کون ہے؟ میݙا رفیق کون ہے؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، اے موسیٰ، جنت دے وچ تیݙا ساتھی، تیݙا رفیق ہک قصاب ہے، ہک قصائی ہے، جیڑھا گوشت ویچݨ والا ہے۔ کون ہے؟ گوشت ویچݨ والا، جیڑھا سارا ݙینہہ گوشت وچیندے۔ جنت دے اندر تیݙا رفیق، تیݙا ساتھی اوہو ہوسی۔ توجہ ہے؟ مقام کیویں اللہ تبارک و تعالیٰ نے ݙتے، کیا شان ݙتی ہے او قصائی کوں، جیڑھا اماں دی خدمت کرݨ والا ہے۔ حضرت موسیٰ تعجب کیتے نے، حیران تھی ڳن۔ اے باری تعالیٰ، میݙا ساتھی جنت دے اندر ہک ہے جیڑھا او قصاب ہے، قصائی ہے۔ ول ݙیکھو، اللہ دے پیارے نبی یعنی جو حضرت موسیٰ، اُݙوں ہک قصاب ہے، مرتبہ تے مقام کیویں ملے، شان کیویں ملی ہے؟ اماں دی خدمت کریندے ہوئے ملی ہے۔ آؤ توجہ کرو، امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ٹائم ٻہوں مختصر ہے۔ او قصاب ہے جیڑھا اپݨے اماں دی خدمت کرݨ والا۔ حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام نے عرض کیتی، اے باری تعالیٰ، کیا میں اوندی زیارت کر سڳداں، اوکوں ݙیکھ سڳداں؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، بالکل ݙیکھ سڳدے وے، اوکوں مل سڳدے وے۔ سوہݨا کیڑھے علاقے دے وچ رہندے، کیڑھے محلے دے وچ رہندے اور کیڑھے شہر دے اندر رہندے؟ اللہ تبارک و تعالیٰ نے حضرت موسیٰ کوں فرمایا، فلانے علاقے دے اندر رہندے۔ المختصر ݙساں جو حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام اوں قصاب دی تلاش دے اندر آپ جیڑھا نکل پن، آپ نے ݙٹھے علاقے دے اندر پہنچ ڳن، جیڑھی جگہ دے اُتے رہندے اتھاں کر پہنچ ڳن۔ جیڑھے ویلے پہنچ ڳن، ݙٹھے نے او قصاب ٻیٹھے، گوشت ٻیٹھا وچیندے۔ اچا آکھو سبحان اللہ۔ گوشت وچیندا ٻیٹھے۔ حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام نے ݙٹھے۔ ہݨ آپ پرے کولوں کھڑ تے ݙیہدے کھڑن، جیڑھے ویلے گوشت بݨا گھدے سی، بݨا تے ہک ٹکڑا گوشت دا جیڑھا علیحدہ رکھی ٻیٹھے، اتھے رکھ تے جیڑھے ویلے ونڄݨ دی تیاری کیتی اسی، ہݨ او ویندا پئے، حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام انہاں دے پچھوں پئے ویندن۔ آپ پچھوں ویندے پئے، اڳوں ویندا پئے، اوندا گھر آ ڳئے۔ جیڑھے ویلے گھر آ اپݨے دروازے دے کول ڳئے، اتھاں جیڑھے ویلے دروازے دے کول ڳئے، حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام پچھوں ویندے پئن تے ملاقات کیتی نے، ملن۔ ملاقات کیتی نے تے آپ نے فرمائے، میں مسافر ہاں، اجنبی ہاں، اڄ دی رات میں تہاݙا مہمان بݨنا چاہنداں، اگر تہاݙی اجازت ہووے تاں میں تہاݙا مہمان بݨنا چاہنداں، میں تہاݙے کول رہݨا چاہنداں۔ تاں انہاں آکھے، بالکل سئیں، آؤ۔ توجہ ہے سئیں؟ انہیں آکھے، حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام کوں عرض کیتی۔ کینا سوہݨا، اے بالکل اساں تہاݙی مہمان نوازی کریسوں۔ تے حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام اتھائیں کر انہاں دے گھر جیڑھے ویلے ڳن، تاں او جیڑھا شخص ہے، او شخص نے ہک ݙٹھے حضرت موسیٰ نے ہک ٻڈھڑی ہے، ضعیف العمر ہے، جیڑھی ہک چارپائی دے اتے، جیڑھا ضعیف العمر ٻڈھڑی ہے، تاں او شخص ہے جیڑھا اس ٻڈھڑی کوں ہے جیڑھا پہلے چا آئے، اوکوں پاݨی پلائس، ولا گوشت ہے جیڑھا اوندا قیمہ بݨائس، قیمہ بݨا تے سب کنوں پہلے ہے جیڑھا اس ٻڈھڑی دے ہے سئیں منہ دے اندر لقمہ ݙتس، جیڑھے منہ دے اندر لقمہ ݙتس تے اوہا ٻڈھڑی ہے جیڑھا او کن دے اندر کوئی گفتگو کریندی ہئی، کوئی ڳالھ کریندی ہئی۔ حضرت موسیٰ ول ݙیہدے ٻیٹھے۔ حضرت موسیٰ ݙیہدے، توجہ ہے تہاݙی؟ حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام ݙیہدے ٻیٹھے۔ جیڑھے ویلے اس شخص نے اس ٻڈھڑی اماں کوں جیڑھا او لقمہ کھوا گھدا، حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام نے پچھݨا کیتے، یار تعجب دی ڳالھ ہے، میں پچھ سڳدا جو او ٻڈھڑی اماں کون ہے؟ انہیں عرض کیتی، سوہݨا، اے میݙی اماں ہے، میں ہیکوں جیڑھا ایویں روزانہ دا میݙا معمول ہے، میں قیمہ بݨا تے میں لقمے ہے جیڑھا اوکوں کھویندا۔ تے حضرت موسیٰ نے پچھݨا، تے تہاݙے کن دے اندر کیا آہدی پئی ہئی؟ تہاݙے کن دے اندر کیا آہدی پئی ہئی؟ تاں اوں شخص نے عرض کیتی، سوہݨا، میکوں آہدی ہے، کن دے اندر روزانہ میکوں دعا ݙیندی ہئی جو ہے جیڑھا جنت دے وچ حضرت موسیٰ نبی دا توں ہمسایہ بݨیں۔ اچا آکھو، اچا سبحان اللہ۔ جنت دے اندر حضرت موسیٰ دا ہمسایہ بݨیں۔ تاں میں ہے جیڑھا، میں آہداں میں قصائی، او اللہ دے پیارے نبی، میݙی شان کتھاں، اللہ دے پیارے نبی دی شان کتھاں؟ تاں حضرت موسیٰ نے مسکرا کے فرمایا، حضرت موسیٰ نے فرمائے، اے شخص، تیݙی اماں دی دعا قبول تھی ڳئی ہے، میں تیݙے سامݨے حضرت موسیٰ آیا کھڑاں، میں تیݙے سامݨے حضرت موسیٰ آیا کھڑاں۔ میں ہیں واسطے 2 منٹ دی اپݨے بادارانہ اہم